سیخاں بنانے نی کوشش کرساں۔ ثاقب صاحب لگے ہوئے اگ بالی۔ ہن گوشت نی کٹائی شروع ہوئی ہے۔ دیسی ماحول وچ جیڑا نا ماشاءاللہ بڑا مزہ وی اچھنا۔ ہاں صاحب، ویڈیو نہ پجے نسی ہے پے۔ وہ گوشت ہے جو تھوڑی دیر کے بعد پک جاتا ہے۔ ہاں۔ آج کے مہمان نے میزبان ہے خان صاحب۔ خان صاحب۔ بوجو لبنے۔ شکل نہیں بوجو والی، لیکن کیا لبنا کوئی۔ ماسی بغستان۔ میرے دل کی یہ دعا ہے، کبھی دور نہ تو جا۔ ہاں جی، زیادتی نہ کرسو، حالے میں آیا کونی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرساں تساں سارے خیریت نال ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہاں تساں نا میزبان معین خلیل، تے تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی آفیشل۔ اج آلی جیڑی ساڑی ویڈیو ہے نا، اے کچھ سنگی دوست ہے، انہاں نی فرمائش پر ہی کہ انہاں آخیا سا کہ اساں جلنا ہے کدے پارٹی کرنے سی۔ تے میں آخیا چلو جی، جیڑا جلنے آں تے اج انشاءاللہ اتھے اساں جیڑا نا سیخاں بنانے نی کوشش کرساں۔ کوشش کرساں تے او ویڈیو تساں کی دساں۔ تے ماشاءاللہ جلے اتھے آیا نا میں، او ڈرون ویو یا میں جیڑا ایک شاٹ بنایا ہوا موبائل وچ، او تساں پہلے دساں کہ اتھے اچھنے نال اتنا مزے نا ویو سا نا، اتھوں جیڑا پہاڑ، جیڑے برفوں نے پہاڑ دسنے سے، انہاں پر جلے ادھر تے بقایا ہر جا پر چڑھ سا، لیکن خالی اسے جگہ پر، صرف اسے جگہ پر جہاں دھپ پینی سی۔ تے ماشاءاللہ اتنا مزے نا ویو سا، بقایا تکی سکنے ہو جنے دوئے لگے ہوئے اگ بالنے پے۔ تے اساں چولہا جیڑا بنایا، او تساں کی دسنے آں۔ اے البتہ اتھے دو بٹے سے، انہاں درمیان اساں مٹی جی اتھوں کڈی تے اساں چولہا بنائی چھوڑیا، او دسنے آں۔ تے فیر نال نال جیڑا تساں کی ویڈیو نا دسنے رہساں جے جیڑا پروسیس ہویا۔ تے ڈرون ویو وی اتھوں انشاءاللہ بڑا مزیدار ہوسی۔ تے تساں ساڑی ویڈیو نے نال رہنا۔ تے جیڑے بندے ساڑے چینل پر نویں، لازمی ساڑے چینل کی سبسکرائب کرسو، بیل آئیکن کی پریس کرسو، تے ویڈیو اگے شیئر وی کرسو۔ تے اج نی ساڑی اس ویڈیو نے جیڑے سپانسر ہے، اسی صاحب، خان صاحب جی نا، میں المشہور خان صاحب، او کونی آیا حالے جی بہتے۔ تے فیر اس کے بعد جانا مشہور جیڑے ساڑے اس سپانسر چوہدری ابرار صاحب، تے چوہدری نہیں، راجہ علی آف برجن۔ اس چار بندے ہیں اس ٹائم، ترے، چوتھا جانا کیا پتہ اچھنا ہوئی یا نہیں اچھنا۔ مطلب کیا جاسی۔ تے ہن اگ بالا تے فیر چلو جیڑا کوئی بنا کوئی سسٹم تے فیر چلو اگے ویڈیو تساں دسنے۔ چٹے رنگ دے وے کھیس ہوندے، چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے، چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے، او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ جی بالکل جی، جس طرح کہ تساں کی دسیا سا، اگ بلنی پی، کیمرہ مین صاحب تساں کی دسو، ثاقب صاحب لگے ہوئے، اگ بالی جوڑی نے، تے بقایا اساں کوشش کرساں کہ اورے پرے اگ نہ جائے، تے جلے جاساں تے مکمل صحیح تے وی جاساں۔ تے ہن گوشت نی کٹائی شروع ہوئی ہے۔ ہاں، اے کنو جی، اے دوستی پڑو۔ تے اے گوشت ہن صاف کرنے پے ہاں۔ تے انشاءاللہ جلے اے صاف ہوئی رہسی تے اسی لے مسالے لاساں، او وی تساں کی دساں۔ تے بقایا جیڑا نا ہن ملنے آں ویڈیو نے اینڈ پر۔ تے گوشت چیک کرو نا جی، ادھر اچھو نا جی۔ نیڑا مارو جی۔ ہلے وقت صفائی جاری ہے۔ تے ہن میں نا جیڑا نا اساں صحیح ہے جی۔ فیر جی بالکل، جس طرح کہ تساں کی اگلا پہلا ویو کرایا سا کہ جیڑا نا گوشت اساں صاف کرنے سے۔ تے ہن مسالے لائے، ادھے لائی رہیا ہوں، یاد آئی جے کہ نیا ویڈیو ہی بنانی سی۔ میں تکی سکنے ہو اساں سارا مسالہ اسی مکس کری اوڑیا۔ ہن اسی اے گل ہی ملنا پیا جے مسالہ صحیح اس نے چ کوئی رہی نہ جائے۔ تے اے گل ہی کہ اساں جیڑی ہے نا اندی وی پرات، اے جیڑی اساں کوئی نکی ہے کہ نہیں ہوندی، ہن کوئی ذہن ہی اساں آیا گوشت ہی حساب ہے نا، اسی تے بعد اے جیڑا پتہ لگا کہ جنیا جیڑا تھوڑا ہور کہنا زیادہ کری چھوڑیا نے۔ ایک ککڑے میں جائے دو کی نہیں آندے نے۔ تے ہن اس کے مسالہ لائی نا، تے فیر اگلا جیڑا پروسیس ہوسی، او تساں دساں۔ تے ہن جیڑا اگلا پروسیس ہوسی، ثاقب صاحب تے بالکل جیڑا نا اگ بالی وی اس طرح، می شک پینا صحیح کوئلے بندے اس۔ کیا گل جی؟ ہاں، او یار، کیا گل ہے؟ ہن چلو جی، اتنے دیاں اسی صحیح کری گیا وا، ملی دلی کی ہے۔ تے بس ہن اینڈ کرنے آں، تے فیر جساں اس طرف لے لگسی سلائی نال، انہیں تساں دساں، ٹھیک ہے جی۔ جی بالکل، سلائیاں لائی جوڑیاں، اے تکی سکنے ہو۔ اور کھلیاں وی نہیں، تے چلو اوکھا سوکھا کھلایا۔ تے بقایا اے گل ہی انگار ماشاءاللہ اتنے سوہنے بنتے ہوئے کہ کہ دیسی ماحول وچ جیڑا نا باربیکیو، باربیکیو آخنے اے پارٹی جیڑا نا، ماشاءاللہ بڑا مزہ وی اچھنا اس نے چ بنا، اتھا جیڑا اس پارٹی وچ۔ تے اے گل کہ سنگی دوست ہون نا، تے فیر ہور ہی چس بنی جانی ہے۔ اویس صاحب تے خان صاحب جی، قسم ہے جی، تساں اچھنے نا، ویڈیو بننی پئی تے او دا او اچھنے پئے، مارسو جی کیمرہ مین صاحب۔ او جیڑا نا اچھنے پئے۔ اے، اے، دوڑا، دوڑا۔ خان صاحب، خان صاحب ویڈیو نہ پجی نسی پئے۔ تے ہاں جی۔ کھلو تھوڑی دیر رہن دیو سالے۔ تے بقایا گل کہ ہن تھوڑی دیر ثاقب صاحب تھوڑا کول ویو کراس، اوپن ہی جانا، جیڑی مزہ اچھنا بنانے ہوئی، تے نال جیڑا کھانے ہوئی، او اپنی ایک گل ہونی ہے جی۔ اویس صاحب۔ ہاں۔ تے بقایا گل اتھے جا ویو سا، تساں تکیا ہوسی ماشاءاللہ جا ڈرون نال بنایا سا۔ ہن اس نہیں تھی بناساں، کیونکہ ڈرون تھوڑا کول آنساں کہ او پھر اسے ہوا وی لگسی تے زیادہ اے جلدی کہنا ہے بنسی۔ ٹھیک ہے، اے اساں ٹیکنیک جا سکھی وی، تے او ہی دساں۔ تے بقایا چلو ملنے آں اینڈ پر۔ تے ہن ثاقب صاحب، خان صاحب دا شکل تکی کرو۔ بقایا او ادھر لگے موٹر سائیکل نال، خان صاحب ادھر اپنے تھیٹر کھولے۔ وہ گوشت ہے جو تھوڑی دیر کے بعد پک جاتا ہے، سیخا بن جاتا ہے۔ بھائی الویس تاری مار دو۔ اے جی، بڑے کیا سنو، سامنے سامنے۔ ناظرین سامنے سامنے۔ جی، دیکھ سکتے ہو، ناظرین سامنے سامنے۔ ہاں، بالکل جی، جس طرح کہ اگ وی نال اساں سیکنے آں، تے نال جیڑا سیخاں وی بنانے آں، تے نال شغل میلہ جس طرح سنگی دوستاں نا ہونا آیا ہے، سیک ہی بڑا ڈاڈا لگنا۔ سنگی دوستاں نا شغل میلہ ہونا، او ہی لگا وا۔ تے پھر چلو جیڑا نال نال دسنے ساں، خان صاحب نا خاص خیال رکھنا کہ خان صاحب ساڑے مہمان بندے۔ مہمان بندے نہیں، خان میزبان ہے خان صاحب۔ بے ایمان۔ ہاں، بے ایمان۔ بے ایمان۔ انتظار اچ ہے، بالکل۔ پانی، یہ دکان ہے، دکھ ختم نہیں ہو رہی۔ پانی اتنا آ گیا ہے۔ خان صاحب۔ بوجو لبنے۔ شکل نہیں بوجو والی، لیکن کیا لبنے؟ چلو جی، خان صاحب نے پچھا پچھا جمنے۔ اے، انہاں بندیاں نی بناسو جی، جیڑے نال ہے۔ ناظرین، پائی ہے جی ساری مارتو ادھر، ادھر۔ ادھر، ادھر، ادھر۔ بندے، بندے۔ بندے پر بندہ۔ چلو جی۔ آ ایلی میں نہ چھوڑنا۔ بناسو ووٹی وچوں سے پکا ہے۔ تساں نی ووٹی کھائی نا، تے یوٹیوب پر ہی رات۔ ماسی بختاں، ماسی بختاں جانے نال کو۔ نمبر بولو جی۔ 0341 9178179۔ اللہ بلو آوڑا نمبر بولیا ہے۔ میں خود پرینک کرے۔ کئی دفعہ گل ہونی نا، کولوں ہی آواز ریکارڈ ہوئی جانی۔ معذرت کرنے آں کہ ہاں صاحب کوئی گل بائی ہوسی، لیکن کہ او جیڑا ریکارڈ شاید نہ ہوئی ہے، پہلی گل ہی ہوئی ہوسی۔ تے خان صاحب جیڑا گل بائی نا آیا کہ کسے بوجو شوجو جیڑا نا لپڑنے ہونا تے ساڑے نال رابطہ کرے۔ بھائی ہور موجود ہے، ادھر مارسو جی کیمرہ۔ بھائی ہور دا کیمرہ مارسو۔ کڑیاں شرمانے۔ او تکی سکنے ہو بھائی ہوراں کی۔ اگر نہ تساں رابطہ کری سکنے ہو۔ خان صاحب نمبر کیسا؟ 0341 9778179۔ 0341 9778179۔ 179۔ تے بھائی ہوراں نال رابطہ کرو۔ ٹھیک ہے۔ بوجو شوجو۔ تے تساں کی اے کوئی باندر لوڑی دیسن، ٹھیک ہے؟ تے بقایا کیا تھوڑا ٹائم لگنا پیا، کیونکہ اوپن اچ آں، تے تھوڑا جہا دور وی ہے۔ ابراز صاحب، او اگے کرسو جیڑا نا۔ چلو بلو، اگے کرو۔ کبھی دور نہ تو جائے، تیرے بنا ہو جینا، وہ دن کبھی نہ آئے۔ میرے دل کی یہ دعا ہے، کبھی دور نہ تو جائے، تیرے بنا ہو جینا، وہ دن کبھی نہ آئے۔ یارا تیری یاری کو میں نے تو خدا مانا۔ یارا تیری یاری کو میں نے تو خدا مانا۔ یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ، تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ، تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ۔ یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ۔ تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ۔ یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ۔ جی بالکل، اپر سامان ریڈی کری تے اساں ایک جگہ لوڑی ہے دا، بالکل سنگی بیٹھے ہو سارے انتظار چ۔ خان جی، زیادتی نہ کرسو، حالے میں آیا کونی ہاں، ٹھیک ہے؟ تے اے ساگو صاحب آنے جی، سارے لوڑے جڑا کھانے میں لگے ہوئے تے آئی جو۔ تے میں بالکل ہن پہنتا، تے ہن جڑا بقایا جڑا کھانے پینے تے پھر نال تساں ڈرون نال ویڈیو بناساں تے نال تساں دساں۔ تے ایک منٹ، اے میں ادھروں تساں کی نال شو کری چھوڑاں جتنے اے جڑا ساڑے علی صاحب ہے، ابرار صاحب، ثاقب صاحب، اے مشہور ہستیاں ہیاں، اویس صاحب جی، واہ جی واہ، سرفراز کشمیری، تے عزیز خان صاحب، تے عمران صاحب جی، تے بقایا اے تکی سکنے ہو۔ اے جڑا کسے بندے رابطہ کرنا ہے تاں دسیا لازمی، ٹھیک ہے۔ چٹنی چٹنی بنائی تاں دی چھوڑیا کرساں، کیا سوچیا تے جی؟ چلو جی، ہن بسم اللہ کرنے آں، بسم اللہ کرنے آں۔ ایک دا تساں آئی لو، دساں تھوڑا جہا۔ اے بس ٹھیک ہے جی، ہوئی گیا جی۔